درسگاہ گلہار شریف۔ بالکل جناب، اج جی سالانہ عرس مبارک ہے۔ گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی۔ اس دربار پر جیہڑا سالانہ عرس مبارک ہونا، اتھے عوام نا تساں آخی سکنے، عوام نا سمندر آخی سکنے ہو کہ پاکستان سائیڈ، پورے آزاد کشمیر تو جناب اس دربار پر عوام حاضری دینی ہے۔ Familiar, you're familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، اس ٹائم اساں موجود ہاں جی ضلع کوٹلی آزاد کشمیر، درسگاہ گلہار شریف۔ بالکل جناب، اج جی سالانہ عرس مبارک ہے 2022 جناب، اج 31 تاریخ ہے جناب، اج دسمبر نا مہینہ، ٹھیک ہے، اج لاسٹ تاریخ ہے دسمبر نی، ٹھیک ہے۔ تے کل جیہڑا کہ نواں سال شروع ہوئی رہیا اور اسے سال الوداع آخر پر جناب اتھا عرس ہونا گلہار شریف دربار پر۔ تے بالکل جناب، جیسا کہ اس دربار پر جیہڑا سالانہ عرس مبارک ہونا، اتھا عوام نا تساں آخی سکنے، عوام نا سمندر آخی سکنے ہو کہ پاکستان سائیڈ، پورے آزاد کشمیر تو جناب اس دربار پر عوام حاضری دینی ہے، ٹھیک ہے جناب۔ جیسا کہ بڑی مشہور دربار ہے اور بالکل جناب، اج تقریباً 11 یا 11:30 جناب اتھا دعا ہوسی۔ اس ٹائم جناب بیک سائیڈ کوئی کلام وغیرہ پڑھی رہے اور عوام نا اجے صبح صبح ٹائم ہے تے عوام نا سمندر ہن ہی ہوئی گیا۔ تے اجے کوئی دیری بعد کیا کیا ہوسی۔ اج جناب انشاءاللہ تساں کی پراپر عرس دساں جناب، بالکل بیک سائیڈ تساں تکی رہے ہو جناب، درسگاہ گلہار شریف، ماشاءاللہ اس نا منظر چیک کری سکنے ہو جی۔ ماشاءاللہ جیہڑی دربار ہے، بڑی خوبصورت دربار ہے، جیہڑا کہ اجے کہ انکمپلیٹ ہے، اجے صحیح مکمل تیار وی نہیں ہوئی۔ اور باقی جناب تھوڑا جہا اگے آنا، انیس بھائی کیمرہ تے نیچے مارو جناب، تکی رہے سو عوام اور اس تو نیچے جناب دیگاں وغیرہ تیار ہوئی رہیاں۔ انشاءاللہ اج تساں کی آیاں تے دساں انشاءاللہ پراپر دیگاں وغیرہ پکانے نا وی سارا کوئی سسٹم دساں۔ اور جناب، ماشاءاللہ جیسا کہ اتھا سب نوں بڑی اچھی گل اتھا اے لگی ہے کہ اتھا جناب سیکیورٹی بہت سخت سیکیورٹی ہے جناب۔ تے باقی چلنے آں جناب سے پراپر عرس مبارک دسنے آں۔ تے اج نی ویڈیو شروع کرنے پہلے سو سارے بھیناں بھراواں دوستاں بزرگاں کی ریکویسٹ ہے کہ ساڑے چینل کی سبسکرائب کرو اور شروع کرنے آں اج نی مزیدار ویڈیو۔ جناب، تکی سکنی ہو جی، عوام نا سمندر، ٹھیک ہے، اتنی زیادہ عوام ہے نا۔ اے جناب خالی اتھے روڈے پر کھلتی ہوئی ہے، اور اس نے بعد ذرا اگے میں تساں دساں۔ جناب تکو۔ بالکل عابد جناب، ہن جیہڑی ہے الوداع آخری دعا ہے جناب، ہونی پئی ہے۔ ماشاءاللہ، باقی تکی سکنے جی دربار دے باہر رش۔ وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. واغفر لنا ولإخواننا الذين سبقونا. جی بالکل جناب، ماشاءاللہ اس ٹائم اساں جی دربار دے اندر پہنچی چکے ہیں جی۔ ماشاءاللہ تکی سکنے ہو، ماشاءاللہ دربار جیسا کہ سلام کری رہے لوگ، ٹھیک ہے، دربار نے کول ہن بالکل۔ اور ماشاءاللہ جی دربار نا صحن، ماشاءاللہ اتھے بندے موجود ہن اور ماشاءاللہ سردی ہے تے دھپ پینی ہے اتھے، جیسا کہ عوام صحیح پرسکون محسوس کری رہی ہے، ٹھیک ہے۔ باقی رش نا آخاں کہ بہت زیادہ ہے۔ اوپر جگہ تکی سکنے ہو کہ فل ہے اور نیچے بھی فل ہے۔ اور اساں بھی ہن آئے ہاں دربار پر آئے ہاں تے دعا تے لازمی منگنی ہے، اساں دعا منگی۔ جی بالکل جناب، اس ٹائم اساں موجود ہاں جی بالکل لنگر خانے چ، ٹھیک ہے، ماشاءاللہ، ہن اساں بیٹھے ہاں جناب، بڑی عوام ہے، ٹھیک ہے، تے ہن اساں لنگر ملسی جناب، آہستہ آہستہ پلیٹاں دینے پے، باقی سارے چاچا موجود ہیں۔ السلام علیکم چاچا۔ چاچا، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو چاچا؟ لنگر آئی رہیا سارے پلیٹاں۔ ٹھیک ہے۔ تقسیم ہو رہی ہیں تے اے ساڑے اگے بھی آئی رہیا کھانا جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے رمیز صاحب۔ چاچا، کیہڑی جگہ تو آئے ہو تساں؟ کیہڑی جگہ تو آئے ہو؟ اتھے نے رہنا ہے۔ اچھا، چاچا دسو کہ اتھے مطلب کتنے مطلب جگہ لنگر دتا جانا ہے؟ اے تریاں جگہ پر لنگر دتا جانا۔ تریئی؟ تریئی جگہ۔ تریئی جگہ پر اساں جناب او لکھیا ہوا بورڈ۔ نمبر 5 وچ۔ تام نمبر 5 وچ اساں جناب اس ٹائم موجود ہے۔ تکو جناب لنگر سامنے دتا جاسی۔ پلیٹ بھی۔ اے اے سال سامنے۔ اے ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، تکو۔ دئی رہے ہر بندے کی جناب پلیٹ دئی رہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ جناب۔ اور باقی تھوڑا انیس بھائی دسی ہونا، ادھر بھی عوام بے شمار جناب، جیسا کہ اس جڑا کہ لنگر خانہ وا، اتھے جڑی عوام بیٹھی ہوئی ہے۔ جی بالکل جناب، تھوڑی دیر پہلے دعا ہوئی ہے اور ماشاءاللہ عوام نے سمندر آخی سکنے ہو جناب موجود ہے، جیسا کہ ساڑے چاچا ہور موجود ہے، جیسا کہ اتھے نے مقامی ہے جناب گلہار شریف نے۔ اساں دربار ریلیٹڈ کچھ انہاں نے گلاں باتاں کرساں۔ سب توں پہلے جناب سو کچھ پہلے کلپ تکے سو، ہن دسی اوڑنے آں۔ ساڑے بیک سائیڈ وی جناب اتنا رش، دربار نے سامنے اساں کھلتے ہوئے آں، اتھے وی اتنا رش، اتنی عوام ہے کہ جس نا حساب نہیں کیتا جانا، ان گنت، مطلب عوام کی تساں گنی نہ سکنے جتنی اتھے عوام موجود ہے۔ باقی چاچے نے گلاں کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا ناں تساں نا؟ حاجی محمد ندیم مغل۔ اچھا، پراپر اتھے نے رہنے آلے ہو نا؟ پراپر اتھے نے رہنے والا۔ ٹھیک ہے چاچا، مکی دسو، ماشاءاللہ سالانہ عرس مبارک، جیسا کہ ہر سال 31 تاریخ اتھا ہونا ہے۔ انشاءاللہ۔ جی، ٹھیک ہے۔ ماشاءاللہ ہر سالوں سال اس طرح رش ہونا اتھے؟ دن بدن، دن بدن رش جو ہے نا زیادہ ہی ہونا نا۔ جی۔ بھائی تس ماڑے نال ملے ہو، میں بھائی اتھے نی تعریف کیتی کہ بھائی جو ہے نا در شریف گلہار بھائی یہ سسٹم آ، اس طرح نیا۔ تے تس ماڑے نال پھر ایسو اس طرح کرنے کرنے دن بدن جو ہے نا انساناں نال انسان بدھنے ہن، گھٹنے نہیں ہن۔ جس طرح کہ بھائی انسان پیدا ہونا، اج بھائی جو ہے نا بھائی اگر 20 کروڑ آبادی ہے تے اگلے سال جناب اللہ بھائی کروڑ ہور بدھی جاسی۔ اسے طرح جو ہے نا یہ سسٹم چلنا پیا، اللہ والیاں نے جو ہے نا نسبت نے نال۔ ماشاءاللہ جی، چاچے نے بالکل اچھی گل کیتی ہے۔ جیسا کہ پچھلے سال اساں آئے ساں، اتنا رش، اساں اولے آخنے ساں کہ زیادہ رش ہے، پر اس تو ہن ڈبل ہے، ٹھیک ہے۔ تے باقی دسو کہ اس ویلے جڑا کہ گلہار شریف دربار ہے، اتھے نے سرپرست، مطلب، کس نے سارے زیر نگرانی ہے جڑے چلی رہے ہیں؟ اے جناب اللہ حضرت صاحب نے صاحبزادہ صاحب ہے، زاہد سلطانی صاحب۔ ٹھیک ہے۔ تے انہاں نا سلسلہ اے جاری و ساری آ۔ تے اپنے حبیب نے صدقے وی اسے طرح جاری اور ساری رہے۔ انشاءاللہ۔ تے اے ایک ایسا منبع آ کہ جڑا بھئی ہے نا تا قیامت تک قائم اور دائم رب کائنات اپنے حبیب نے صدقے رکھا ہے۔ آمین، آمین۔ کہ اور انہاں نے سایاں نے طفیل جو ہے نا، انہاں نے مریدین، انہاں نے جڑے پیارے بھئی اسی طرح جو ہے نا جوق در جوق جو ہے نا بھئی اتھا تشریف آنن اور اتھوں فیض یاب ہون۔ بالکل جی، ماشاءاللہ، بہت اچھی گل کیتی ہے چاچے ہوراں۔ تے چاچا مکی اے دسو، ٹھیک ہے، ماشاءاللہ اتھا لنگر وچ کیا کیا کچھ دینے نے اتھا؟ لنگر وچ سب کچھ ہونا۔ ٹھیک ہے۔ سب کچھ جو ہے نا، جڑا کچھ اللہ انہاں کی عطا کیتا ہوا ہونا، وہ اگے عوام کی کھلانے۔ عوام کی جو ہے نا۔ ٹھیک ہے، تے باقی جناب ماشاءاللہ اتھا عوام نیازاں وغیرہ تے چڑھنی ہوسی، ٹھیک ہے؟ جی ہاں، بالکل جو ہے نا، نیازاں نا سلسلہ بھی رات دن جاری اور ساری رہنا۔ ٹھیک ہے۔ اور بے شمار جو ہے نا عقیدت مند اچھنے جڑے انہاں نے پیارے اور جو ہے نا بھائی اتھے نیازاں، بکرے، مرغے، بھائی ہر قسم نے جو ہے نا بھائی۔ جی، جی، بالکل۔ اور باقی جڑا کہ درسگاہ گلہار شریف ہے، اس لیے جناب پہلے چھوٹا جہا ہونا سی تے ہن بہت بڑا جناب تیار کیتا۔ دن بدن جس طرح کہ عوام بدھنی پئی، اسے طرح بھائی اسے نی ڈیولپمنٹ ہونی پئی ہے نا۔ جی۔ بھائی یہ گل ہے کہ بھائی یہ آہستہ آہستہ جو ہے نا بھائی اپنے جو ہے نا بھائی زیادہ مطلب زائرین واسطے، اپنے مریدین واسطے جو ہے نا بھائی یہ وہ سہولتاں جڑیاں ہیں وہ کرنے پئے جڑا بھائی کرنیاں چاہیے۔ بالکل یہ گل ہے۔ تے بالکل جناب چاچا ساڑا بہت شکریہ جس نے انفارمیشن دتی ہے۔ آسو جی آسو، بالکل جناب گرم گرم پکوڑے جناب، ماشاءاللہ جی، یہ تکو عرسے پر آئے تے جناب لوگ پھر کھڑنے نے اتھوں مٹھیائیاں۔ اے ماشاءاللہ جناب، دسو جی، انہیں کیا شکر پارے، شکر پارے۔ تے اے ہے جناب مرسے، تے اے انڈا مٹھیائی ماشاءاللہ۔ تے ادھر اے سی کیا نے؟ اے باداماں ماشاءاللہ جی۔ تے ادھر جناب تکو جلیبی، میلے پر آئے تو جلیبی پھر کھڑنی ہے لازمی ہے تکو جی۔ میلہ نہ آخی سکنے، عرس ہے، عرس کئی بندے میلہ بھی آخنے۔ باقی جناب اگے بھی پکوڑے ماشاءاللہ۔ تکو رش اتنا ہے ماشاءاللہ جناب، جڑے آئے بندے ذری گلا گھر آلے انتظار کرنے ہونے، ٹھیک ہے، جڑا کہ فیملی ہونی ہے کہ کڑے لا اس تک گھر آلے سے کچھ نہ کچھ لوگ کھڑے۔ تکو جیسا کہ رش چلی رہا ماشاءاللہ، اور باقی اجے بھی رش کافی زیادہ ہے جناب۔ جی بالکل جناب، ماشاءاللہ جی، ایسا جی گلہار شریف دربار پر سالانہ عرس مبارک سے اساں حاضری دتی ہے۔ ماشاءاللہ اس ٹائم بھی رش تکی سکنے ہو جناب، کتنا زیادہ رش ہے جی کہ دربار نے بالکل سامنے گیٹ ہے کول۔ تے ماشاءاللہ جناب لنگر خوب چلی رہیا، جڑا کہ جڑا بندہ اچھنا ہے اس کی لنگر ملنا ہے، ٹھیک ہے۔ کوئی بندہ ایسا نہ جڑا کہ اتھوں خالی مڑدا جائے، جڑا کہ لنگر کھانے تو بغیر، اے ہوئی نہیں سکنا جناب۔ ماشاءاللہ ہر جگہ، ہر جگہ لنگر تساں کی اتھوں ملسی جناب۔ ماشاءاللہ بہت ہی مزہ آیا جناب، دربار پر اچھی تے حاضری دتی ہے۔ انشاءاللہ ہر سالوں سال اس طرح زندگی رہی، نیکسٹ وی اساں انشاءاللہ حاضری دیساں، ویڈیو بناساں، بھیناں بھراواں کی دساں جناب۔ تساں تکیا ہوسی ماشاءاللہ، اساں تساں کی دسیا ہوا ہے عرس مبارک جڑا کہ جتنا ہوئی سکیا اساں خود دسیا تساں کی، دیگاں پکانے وغیرہ نا سارا سسٹم تساں کی دسیا۔ باقی جڑے سامنے دکاناں وغیرہ لگیاں، او وی تساں کی دسیاں۔ باقی انشاءاللہ تساں ویڈیو پسند آئی ہوسی، ویڈیو کی لازمی شیئر کرے۔ جڑے بھیناں بھرا بزرگ سجلے پر نویں آئے ہو، اساں ریکویسٹ ہے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کرو، نال لگے گھنٹی نے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ ویڈیو لاؤں نا نوٹیفکیشن آسانی مل جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، ایک سوہنے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے، اپنی دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔